اچھا، پکا ہے؟ پکا۔ اے کینے یار، آٹا اس حکومت کول تے ووٹ عمران خان دا۔ اے حکومت ہے، اے عمران دا ہے سمجھو۔ چلو صحیح، ٹھیک ہو ڳیا۔ تے اے ووٹ کیندا ہے؟ عمران خان دا۔ اچھا، اے کیا وجہ، مطلب اے ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا بھائی۔ اچھا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں محمد کامران تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلابی اردو آفیشل تے فیس بک چینل گلابی اردو آفیشل۔ امید کریں تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ کل ولاگ وغیرہ کوئی نہیں۔ اڄ پیپلاں آٹا جتھے فری ملدا پیا، اتھے لوکاں کول پچھدے ہاں، بھائی تہانوں آٹا تاں ملدا پیا ہے، تے ووٹ کینوں ݙیسو؟ آؤ چلدے ݙیکھاں لوکاں دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دا شکر۔ آٹا گھن گھدا نے؟ ہاں جی۔ آسانی نال؟ جی جی۔ اے ووٹ کیندا ہے؟ ووٹ تاں شیر والا دے۔ اے کیا آہدا ہے؟ اچھا، پکی ہے؟ پکی۔ کنفرم؟ ہاں۔ اچھا، چلو صحیح ہو ڳیا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ آٹا گھن گھدا نے؟ کتنے تھیلے گھدے نے؟ دو تھیلے۔ کیندا ووٹ کیندے سو؟ جی؟ ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان ہے۔ اچھا، پکا ہے؟ پکا۔ اے کینے یار، آٹا اس حکومت کول تے ووٹ عمران خان دا۔ اے حکومت ہے، اے عمران دا ہے سمجھو۔ چلو صحیح، ٹھیک ہو ڳیا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہک منٹ۔ خیریت ہے جی۔ آٹا گھن گھدا نے؟ جی، گھن گھدا نے۔ کتنے تھیلے گھدے ہیں؟ ہک۔ تے ووٹ کیندا ہے؟ عمران خان دا۔ اچھا، اے کیا وجہ، مطلب اس حکومت کول آٹا تاں پیسے گھندا پئے، اللہ واسطے۔ اچھا۔ ݙیندا نہیں پیا اللہ دے۔ ووٹ عمران خان دا ہے۔ اے پیسے 5 روپے دے جیڑھے میسج کرے نے، اللہ واسطے کرے نے پئے۔ بالکل، بالکل۔ نہیں، اس کہہ رہا کوئی کتنی عوام کول میسج کرا، اس کو اللہ واسطے تو نہیں کرا۔ کیا حال بھائی، ٹھیک ہو، خیریت ہے؟ آٹا گھن گھدا نے؟ جی، گھن گھدے۔ ݙو تھیلے گھدے نے؟ جی، ݙو۔ ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دے۔ پکی ڳالھ ہے؟ اچھا، کیا وجہ یار، حکومت تہانوں اس ݙتے آٹا تے ووٹ تساں عمران خان نوں ݙیسو؟ ݙتے، ایݙو آٹا تے ݙتے، اوݙو جیڑھا منڈ ݙتا نے، 1160 روپے دا گٹو کر چھوڑا نے۔ اچھا۔ 10 کلو والا۔ چلو۔ جیڑھا 650 دا ملدا ہے۔ پکی ڳالھ ہے، ووٹ عمران خان۔ عمران دے۔ السلام علیکم، کیا حال چال؟ ٹھیک ہو؟ آٹا گھن گھدا نے؟ گھن گھدا۔ کتنے، ہک تھیلا گھدا نے؟ ہک جی۔ اچھا، تے ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا ہے؟ لازمی ڳالھ ہے۔ اچھا، السلام علیکم، کیا حال؟ ٹھیک ہے۔ چاچا، گھدا ہی آٹا کونی گھدا؟ آٹا ݙیندے نہیں پئے یار۔ کیا وجہ ہے؟ پتہ نہیں کیا۔ اچھا، تے مل ہی ونڄے تے بعد ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان والے۔ پکی ڳالھ ہے؟ عمران خان دا۔ عمران خان ہے؟ میں تاں نعرے مریندا رہیا سائیں عمران خان دے۔ اچھا۔ میں آہدی نعرے کیوں میں؟ ساݙا واسطے میں کل نوں غازی عباس گھن آوے عمران خان۔ اللہ خیر۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ ہیلو، کدے ویندے؟ گھن گھدے آٹا؟ ہاں، گھن گھدے۔ ووٹ کیندا دے؟ ہاں؟ ووٹ کیندا ہے؟ عمران خان۔ پکا؟ پکا۔ اے تاں بات آٹا نواز دا تے ووٹ عمران دا۔ ووٹ عمران دا۔ اچھا۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ہاں، تکڑا۔ اور آٹا گھن گھدا نے؟ جی، گھن گھدا۔ کتنے، ݙو تھیلے؟ ݙو تھیلے۔ تے ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا ہے۔ اے کیا آہدا ہے؟ آٹا نواز دا تے ووٹ عمران دا۔ نہیں، عمران ہے، ویسے عمران والے۔ اچھا۔ ہاں، اللہ دے۔ عمران ہے۔ عمران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک۔ آٹا گھدا نے؟ جی، جی۔ ماشاءاللہ، کتنے تھیلے نے؟ جی، پنج چھ تھیلے۔ ترے چار بنداں دا؟ جی، جی، ترے چار۔ اچھا، تے ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا بھائی۔ اچھا، جی ہاں۔ اے کیا آہدے ہو؟ عمران خان۔ آٹا نواز دا تے ووٹ عمران دا؟ نہ، نہ، عمران زندہ باد بھائی۔ اچھا۔ جی ہاں۔ پکا؟ پکا، اللہ دا فضل۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔